daawadayaal halkani waa shabeelle t v barnaamijku waa run iyo hami xilligan oo kale ayaad ka daawataa t v-ga shabeelle inta badan waxaan ku casuunaa dadka hamiga leh iyo weliba kuwa riyoominkooda u rumoobeen haddaba toddobaadkan barnaamijka waxaa marti igu ah faadumo ismaaciil maxamed oo ah gabar waxbaratay haddana doonaysa inay heer ka gaarto waxbarashada iyo waxyaabihii eed baratay marka ugu horreysa in faadumo aan ku soo dhawow in t v-ga shabeelle waa mahadsantihiin dhammaan shaqaalaha iyo maamulka telefishinka shabeelle waa idinkaga mahadcelinaya qaabka wanaagsan ee aad igu casuuntiin t v-ga shabeelle oon ku dhawahay barnaamijka waan gartay faadumo bale marka ugu horeyso dad badan way ku garanayaan sidaan dareemayo kuwo badan oo dalka dibaddiisa jooga iyo gudaha dalka oo shaashada t v-ga shabeelle kaa daawanaya intooda badan aqoon kuuma laha marka waa tuma faadumo taariikhdaada kooban adigoo micnaha noo soo qoday okay aad umahadsan tahay dhammaan inta daawanaysa telefishinka shabeelle waxaan leeyahay umahadsan tihiin aniga faatima ahaan waxaa dhashay 1988 waxaana ku dhashay magaalada muqdisho waxaana kusoo barbaaray isla magaalada muqdisho waxbarashadeedii dugsiga hoose dhexe sare waxaan ku kala qaatay 3 iskuul ee ku yaala magaalada muqdisho iyadoo ay ku jiray qax iyo waxyaabo kale oo markaasi uu dalka saameyn u geystay dugsigeegii hoose waxaan ku qaatay iskuulka imaamu shaafic primary and secondary school halka dugsigeegii dhexe aan ku qaatay iskuulka muuse galaal ee ku yaalay xaafadda suuqa xoolaha halka dugsigeegii sare ee waxbarashadaan ku dhammaystay iskuulka bustaali primary and secondary school waxaa markaasi nasiib wanaag noqotay inaan kasoo qalin jabiyo iskuulka bustaali sanadii 2015 isla 2015 waxaan ka mid noqday ardayda semester 1-ka fariisatay mid ka mid ah jaamacadaha ku yaala magaalada muqdisho haddana aan ka dhameeyey jaamacaddaasi ii saamaxdayna in 4-ta sebtembar ee nagu soo aadan xalfadeedii qalin jabinta inay ka dhici doonto next intaan kusii guda jiray jaamacadda baajkeygii koowaad waxaa ii suuragalay inaan baaj 2-aad ka bilaabo isla mid ka mid ah jaamacadaha ku yaala magaalada muqdisho sidaasi waxaan markaasi hadda ku marayaa semester 8 jaamacaddaasi hadda ka fariisanaya iyadana faculty of health sciences department nutrition and medical laboratory science so that taariikh aad iyo aad uweyn ayay igu leedahay dhanka waxbarasho markii la dhaho iyo caqabadaha badan ee qofka markaasi qabsan kara intuu ku guda jiro dhanka waxbarashada nasiib wanaag markaan soo gudagalay fakultiyada caafimaadka waxaa ii saamaxay inaa isbitaalada aan ka sameeyo wax la yiraahdo frontier inaan u joogo oo taasi ii fududeynaysa experience inaan ka helo anigu aan ku raadinaynin wax lacag ah istaalkii ugu horreeyay wuxuu ahaa xaaga cabdi oo markaasi ku yaalay xaafadda albarako oo aan kaga noqday isbitaalkii koowaad ee frontier kaga shaqeeya andan waxaa ii saamaxday isbitaalkaasi inuu qaadanayo shaqaalo laakiin uu kala gelayay exam examka inaan kaga soo baxay oo halkaasi aan ku noqday qof dhan oo markaasi ka shaqeeya hospitaalkaasi andan waxaa supervisor of medical laboratory supervisor of midwifery ka noqday isbitaalka sulub general hospital alankaan aan ka shaqeynin laakiin ilaa nursing and title supervisor aan ka gaaray sulub general hospital iminka waxaa joogaa isbitaalka masaarida magaalada muqdisho aan si frontier aan u joogo isbitaalada kalkaal isbitaalo kale oo ku yaala magaalada muqdisho waan gartay faadumo marka laga hadlayo waxbarashada aad soo waday muddadaas dheer si aad tilmaamtana aad ilaa heer jaamacadeed aad ka gaartay ma jireen wax caqabada ah oo aad muddadaas aad waxbaranaysa aad la kulantay xaqiiqo maadsan tahay wax walba horta caqabad bay leeyihiin wax caqabad la-aan ma soconayso horumarka aad rabto inaad gaartana waxaa ka horeyso dhowr caqabadood haddii aad ka hortagto aad gaari karto oo aadan fiirinin caqabadahaasi laakiin haddii aad fiiriso ma gaaraysid hamiga iyo horumarka aad leedahay waxaa xasuustaa dharka dugsiga hoose imaam shaaficiy waqtiga aan qaadanayay waxay ahayd waqtigii aad dagaaladii sokeeyey dalkeena aad ugu jiray oo markaasi labada dhinacba la iswerari jiray anagoo iskoolka iska fadhina mudfaca inta ku dhaca iskoolka firiraa gaarayo xaqiiqa waxaa arkaa qof kursi kula fadhiyo oo firir gaaray anagoo yar oo dugsiga
هوسه دیگانه وقتیگس. اندن ایلا این جامعه کسوجاری و کجرنی. اوهو ریس جامعه دگلاس کنیم و فری قرح لعی. اندن باورن و کلیسیس کل عای الباب کسینو جامعه دسکیگسون حل عای. مرکا و دریم مکرتان. دیوات دایلی دا. انت سب نحتمی وحیا و کل قوفی لنوات ارکسو. ان عقب دکلی او حاجی کرا و قفک شخص اهمتیس. تاسی اوهو ریس. اکسام که وقتی لگارو این ادویه اینا گشه کاری تو کوت اما لودم زدحاد و کل وقتی عاد گشه اینا عاد کنفیس و نخونه صحوگا این لکن هد ارضی دا لام عوض عقبده لکن اوجای دا اینه عقبت تعلیم داسی عقبت حیق و نخون کرته عادیگو ارضیه و هوی لعک کسیسی اما قبل عن کسیه و برشدی لگای دبری و لگای بحیی اندن رشین که اگر فکری و عادی آن بهال سرکس و بحیدو و ایکو ارکان عادیگی و مرکزی این کانت کواد اما لود مستحاد بکسون موقن و لعیبه تاسین و نخون کرته عقبت و قبضن ارضی دا مرکزی قبضن ترتو وان کرته. مرکز تعلق سوخته که این انت ادیو حتی نمونته اینا برای تو این مدت عفمت که انت بدن دو مرکو حارق نه اما قبل دهان ایراده حبارشده کوچی رسان سنا دارن تنب. این اد او بدی این برتان این مدتی که عفمت سید میسین کار کله نرسین کار مکا کال نمدا یه شی بار کار کله. مرکز محا این که نه ام با صوابی این انت بدن دو مرکه او برتان این عام. این دو مرکا بخال کی با 99% سیدا لحقیقی مهرت عافی مات که ادو جعلیه و امید ها بیگودا تو سال قبر و البوحه جعش این لذا تورسه و امید او قبضان ای قبل هست مینیان مگه عاسی اکلیه ایک اوس مینیان دیرگرین اینه اتهای حقیق مات دو مرکا خلاص و هدلا عنی فاتم مرکویده ها ای مرکا دکتر فاتم ویده ها و ایکلا قرح بدنيهين وإيكل ليرد بدنيهين وأيو حندريمي أو حصابرت إن مانت عهايو عن كذا جلو إن سدد وامد أو بدن إيات وتشعنيهين إني عفمت كبرتان صابت أي بدن عن كيني كرتا إني سن تمين بقفك أي كرما إني بوشد وحو قبتان تنكر إني أيك وح قبسدان وهذا إن قطو فاميلي جود عيال دلي دونتا إن هاو تكر سيدكو حناني نساء المعا إن سيد أول سبع نساء حال ذها إن قاب كنودريشن كعرور تسيد وح وسمين نساء هذا علو كحلو سيد أدرسا لكن ده سن عفمات برني وحين قن نساء إني رادي سقف إن هذا كان علو قيدر مركو حيا ما بدنا أيك أردس وح يد إني وح قبسط إديار وتعي وانقرتي توانقرني إن أدي أهان فاضم أهان واجي ريت مكوها من جرت إن أقترا نخط بس أهمي قال إن حقيقة عني مركزي ومقيبة إن إسكول كا لجنة مسجلة البوكس جي دحي عن كده لجنة أي حكوية لحافظ مركزي سوق حولها عندنا حا إنه لجنة إسبيتال ممكن الله سود إسبيتال كا كتير سافر يسنجر أنا حافظ إنه أدربه وحأرك جري أني أنفيرين جري دتك ركعت كوتا waxaa u maleen jiray ajnabi inay yihiin u maleen jiray dad Soomaali oo dhaqan cad wata waayo dadka ajnabi oo maleen jiray inaan qolato waxa dhin jiray dad ajnabi ah soo arkay oo dibadka imaad oo shaati cab wato waa dhawla yaab jiray een waxa lidi jiray ma ahan waa dad Soomaali adoo kala waay bar caafimaad kala barta oo ina shaati gaas gashato maxaa iga xiga dhin jiray markaa hooyo aabala sheekaysay markaas dhin jiray caafimaad inaan barato ka xigo aniga shaatiga aad u jeclaan dhin jiray shaatiga sina xirto aad u jeclahay soo dad markaa waa ina caafimaad ka bilaaba معلمين تمرك إيدي بجرين دكسي ده حي بقوله شيء وكل آتي أدو في عنا سمركا أديك قيبت إن البرنكتيف كأول بدون حياة عن قادم إنه جينيت كالكال سكوله أو ميل أن في ميل بق وحيدي جرين مرك السبيرو أم أورجن كم إذا أورجن هذا عن سبيرو وحيدي جرين أديك عفما هذا برندونتا ولي بنختار عن قندونتا عن وفرح جري قبلها وحيد مرك السم قبلها إيدي جرين إن أدي عفما هذا محك أكتر عفما هذا برنين كمبيوتر برو أنا كمبيوتر هنا عيار واجع على وقت جالس لكن هم مركز أنت على هذا إن أنا شاهد جالس عاد كحرتو عن نقطة قف دختر الحمد لله مركز دوكسي بسر السوق اللي نجيبه وح وجورس عن دورت إن عبرت دختر نما أي هذا سنس أو جيد جعل كحد قوام مثل لو باش عاد عفمات كدياري عندنا أرجاني باش تحدين عفمات كدياري عن مستر توس عادي دون إن شاء الله وان قرتي حد هم يجاس وشاتي عدنا قاطع هذا كورمود إن هم يشاتي قعدت كإلى الآن كان مركز طاقش تدين عدو بسنة سأو ملي سابو ومركز حرطة اسبتال كجوكتو مرلا يا كان بحي وحافظ يوكي كامريسا سيد مركز وحيا ما سمارد انترستي داوي قاني نحيسيان وحب البابا مركز عميق مركز الله ودوكسي اللي قسو داي سكول كأكفلي سنجري الآن كان هذا أو 24 هامريس أو كشقيني سأدو سعطو أمبلاس إنو قف ميت سهري ومرعتكو دورنا راعيسا مكل جعلي
مركا هذا وحين قطعي بوح إسكا نورمال عادي الله بحرته ما شاء الله وان قرت إن فاضمو إن إنا عكلا أنت بدن إن دمرك أما قبل أو حالو حنتا إن يسون حبر الشدة هر جامعة ذات إذا كجارين أنت جارتنا إيه إنير أنت بدن هوا هاتين دباتوين بدن عندك جورك كلا أم والدك أدي ذاك كلا أنت بدن صمالي ما هو عاجر صمالي أم بحر هاس الحان إن جبر من عنا جيك قدام بس عادي مرك أنت عصمر كاتسو ودو كلا إن محاسو وأسديك رتام عنا وكسو جارت إن هركة جارتو إن وحياة بدن هسوا إن كسو جارت هركس إدل قاد بدن وهو رأسه إن هذا ما ماذا أديك سنان رجع أه جبر والي بوح برة تجيك قدام بس أنا وجيك وأقول يا رير ويا لندنا وقرصن دونا لكن سن نظام برسس نظام أقولي دونا ومقولي برسس ضيع أنا وح برشدي أن ضيع أي أم عرورتي أن لي دونا أن ضيع دونا برسس رضيفة أقولي دونا إن وحسيه وكل جرتوا عقبات بدن قدام ركادي قرصن إن كار إيمان كرتا ومركاسي سيدا إني قبل إن ولا عن نقاطه إنه بريغنس يلاطه إنه هلو دلي فرقة إما هذا لا بريغ وحياباس يقول إنه قبل يقشو إيقات إسكيغا مركا عاد إسكيغا نقاطه وحال دسكو مشكوشو عندهم وحبرشا دي كتاكتو تاسي ويدعي كرتا قبل آد بخل كي بخل وعماني لكن إنكستو يريهين وآيكو رير الله هادان إن وحبرشا دي وضانا يعني وهذا إسلاق اللي جميني نقار كميد عبا آيكو عيال هستا وهم بليني وآي وحي قولك قارين قيب كميدان الله شوضا لانك أنا قفاتي معها مركي ليس الله صلابتو إن مركا فيري هورتا دو مركا سيوا كدو منها يعني إن وحا أقود قنهاي دمركو waxay sameeyaan inay relationship isticmaalaan ee hadan wax barashada si badan mar walba a relationship sameeyaysid waxa hoos u dhici doono wax barashadaadi wax xaqiiq ah aniga arkay mar walba a joojisan waxa kor u kordhay wax barashadaadi waa mid ani abrowey waayo waqti a relationship ku jiro wax barashada xaqiiq wax arkay bari exam ma galo yaa qadka ku jira asal hadla asiga mu ku dhiirigelinayo mu ku dhahayo in bari exam ma leedahay diyaari ashirada amsa samee dunta leeyahay waxa taa wakiliya in asil la sheekeysto time kamida in asil lagu dhumiyo laakiin guud ahaan time ka dhanum sidaas u jecel yahay in asil lagu dhumiyo oo la sheekeysto oo wuxuu ku leeyahay dad caaw ila hadlin aniga ma buurdaayba laga yaabo asiga inuu wax barashada dhameystay ama uu ku jiro waxa ku jiro inuu dayacan yahay adiga la rabo inuu ku dayaco xaqiiq waxa wax fiiri aniga ah hubiye guud ahaan marka joojiyo relationship-ka waxa if wadaade baajkiga koowaad anoo wado ina baajkiga labaad ku darsado aan dan in hospitalada dhan aan ka noqdo qof samfala oo frontier oo hospital koro maanta tagi kara oo ka shaqeyn kara wax waliba maanta dalka ku kordhin kara if wadaate ina asaaso in golaha gabdhaha dhaqaatiirta Soomaaliyeed oo imika ay ku midaysan yihiin gabdho badan oo markaasi in wax ka barta jaamacada magaalada Muqdisho sidoo kale waxa aad ii u fududaatay in aan xubin ka noqdo ama gudoomiye ku xigeen aan ka noqdo hay'ad Ifrax Foundation oo aad ugu hortagto in tacdiida in FGM ka female genital mutilation oo gudoomiye ku xigeen aan ka ahay adaas iyadana waxyaabo badan waa arki kartaa markii aad joojiso waxyaabahaas iyo kale inaad adiga noqon karto qof markaasi hamigiisa hore u sii soconay laakiin hadii aad isku koobto mobile-ka iyo waxbarashada xaqiiqs wax walba buu waa qaaday waa dhigay waa marka runta ka hadlo buu waa soo qaaday galaaska soo fariisnay waa qaaday haddana xaafada geenahay ما أقنيني مرادري من عشركا وحيامه واي وقتي بدرة وح قادرة هي بقف كاريش شيب كل ذين بركة أي بليف وأبسلنا هذي تاس ما كده واحد قبلها كنت دعوانا حوش شيء معناه إنك تجود جيان رماس أنا قبلها وادي وبيت مركزي أي كذي أقولي رجلنا أيو عن ربي إني إلا بروبي أركان بالوقت يقابك مذا سيد وعنا أيو بالهال أسبوع كلية إسكجوجي حقيقة واحد بدن أو كان مقن أقوم صلاة عينا قبل تدوانا قبل وأنا قلت إن هذا ما سنتها إن عكلي إن هم يجاو وصر يا سان دريما يو إن أول راس مس إن حد أنا قيب إن حبينا حكت هيئات عالمية إفرع في نيشن لا مركا إن أنت بقى مجا خوفك أختر ويو كله إن مشيران إن وحياة بقى تسيب بلاش دوت كاد ثم فرحة أول مس شخصي أهان هذا إن شخصي أهان مركا أنا هاي إن سم قاروي جيران أو سمينو أو كم إذا إن قفك ugu horeeyo ee aragno ee u baahan in hospital geyno oo marka aragto in dalkii lagu dayacay oo magaalka fadhiyo oo saaki guriga ka soo tagay u dhaayo in halkan nug aan u baahanahay in iska daaweeyo xaqiiq kilometer 4 ku arkay aniga in anoo u socday hospital kamid ah in magaalada Muqdisho subaxaasi
marka baawur istaarnaa baawurka kasoo degay arkay markaasoo wuxuu dhacay lugteedii ilaa iyo dagaaladii ilaa ay iminka sidan ayay u taala oo marka fiiriso xaqiiq looma dhawaan karo oo misdhihi kartid xitaa qofkan qof lugtiisa rajo kale waa xitaa taasoo ah haddii xitaa farbashi ugu tagi lahaa laga yaabaa inay u dayici lahaayeen ee wax u qaban lahaayeen aysan dayicin laakiin asigii inuu isdayacay okay waxaan dhahay iga aqbal inaan ku kaxeeyo aa hospital ku geeyo si ay kuu daaweeyaan wuxuu igu xujeeyey maya isii lacagta hospital igu geynaysid aniga ayaa ku tagay waxaan dhahay lacagta adiga ku siinaayo aniga lacag hadda mahaye ardayada ahay lacaga hadda hoo ku dhihi kara ma jiro laakiin awood waxaa u leeyaha isbitaalka aa joogo inaa kugu xiro oo si free ay wax kugu qabtaan wuxuu ii sheegay in faamiligiisa markii dambe ay baahan yihiin oo lacagtu had i weydiiyo oo faamiligii siin lahaa asigana dhibka uu kusii jiri lahaa waxaana taas faamiliga waqti uu rabbi keena way ka saaraysaa laakiin hadda isku day inaa adiga samaysato alxamdulilah waa ii soo wargashay waa waday waxaan geeyay hospitaalka aniga aan joogay waa ku caawiyey waa ka codsaday weliba anoo frontary u jooga hospitaalkaas oon wax mushaarka qaadanin inay qofkan sida faamiligeyga camal iigu daaweeyaan ayagoo sariirtii daawo walba free loogu sameeyo haddana wuxuu ka mid yahay dadka ka shaqaysta magaalada muqdisho oo dibba u fiicnaat lugtiisa weliba hadda wuxuu ka shaqeeyaa dadka qaraha jarjara ee miisaska hadda u saaran ee qeybta kilometer four uu ku leeyahay waan gartay waa arrin muhiimsan oo inta badan dumarka soomaaliya inta badan xaal la hooyo waa calool jilcan tahay saan dareemaya adigna qaabkaas ugu calool jilcan dhinaca kale markaan eegno waan ka hadalnay dhibaatooyinka dumarka haysto dhanka waxbarashada hal qodob aa kasoo qaado dhanka guurka dhinaca kale waxaa jiro hablo badan oo jecel in horumarka aa gaarto kale inay gaaraan waxbartaan balse dhinacii dhaqaalaho kaleeto ama familiga oo kaleeto ee u diidayin oo kale kuwaasoo kale tal ahaan maxaa usiinaa kuwaasoo kale talahaan waxaan usii lahaa horta waxbaa baranaya dhaqaale maystii ma suurogalayso waa mid aanay aaminsannahay haddii uusan aabo shaqo fiican haynin ama hooyo aysan shaqo haynin waxaa la dhashay waalidiin waalidiintaasi la dhashay oo dibadda jira ama dalka jooga family dhan oo ka kooban 10 qof hal qof oo taajir lagama waayo xaqiiq markii la rabo waxbarasho in wax la barto laakiin haddii la rabin in wax la baranayn waxaa lagu marsiyon karaa faamiligeena faqiir waayo hanti ma haystaan okay waxaa jiro brocesskaas inay maraan oo faamiligoodii qof ka mid a oo hanti leh oo adeerkooda ama abtigooda ama reertooda ama eedadoodaba eedadii aabbay la dhalatay waayo laakiin iyada hanti ma laha ninka qaba ayaa hanti lah inaa iyada dhaho eeda waxaas aan u baahanaha ii sameeyey si ay kuugu fududeysa ay kuu sameyso waxaa kaaga soo qaatay xitaa ninka iyada qaba ee hantida lah waa midaasi process gooni ah okay markaa kasoo gudbo intaasiba ma laha faamiligani waxaa nasiib u yeelan kartaa guud ahaan jaamacadaha dalka ku yaala waa jaamacadaha hadda markaa fiiriso u baahan arday aan lacag raadinin xaqiiq waa mida arkay jaamacadaha qaar waa kuwa arday u baahan oo aadan lacag u baahnaynin marka u tagto aad dhahdo aniga waxaan ahay sidaan sidaan faamiligeydana ma haystaan wax hanti ah waxaan rabaa 4 sano ugu horeysa inaad iga dibirtaan jaamacaddaas waxaa laga inay ku aqbasho hadday 2 jaamacad ku aqbalin jaamacad 3 aad tagtay inaad ku aqbasho inay ku aqbali doonto hadday ku aqbashana markii aad dhamayso ama graduate aad noqotana ha ku gisaarin jaamacadda iyada shaqaale u noqo ee dib ugu shaqeeya laakiin gabdhaha fursado badanaa u furan inay wax qabsadaan ee wax ku samaystaan ha ka faa'iidaystaan fursadahaasi waa tahay daawadayaal qeybihii dhexe ee barnaamijka diiradda shabeelle waa hagaag daawadayaal qeybihii dhexe barnaamijka run iyo hami ayaad daawanaysaan barnaamij todobaadkan waxaa marti noogu ah faadumo ismaaciil maxamed oo ka mid ah gabdhaha waxbartay ee ku nool magaalada muqdisho faadumo hamigaagii hore waa arna hadda maxaa mustaqbalka rajeynaya hadda waxaan rajeynaa hadduu ilaahay yiraahdo inaan master u bixi doono insha allah aan dan waxaan rajeyn doonaa hadduu ilaahay yiraahdo hamigeygii ugu weyn aan leeyahay inay tahay golaha gabdhaha dhakhaatiirta soomaaliyeed ujeedka aan shalay oo aasaasay ilaa imaanta igu jiro inaan gabdhaheni wax qabsano guud ahaan gabar waliba oo caafimaad baratay inaa wax u qabto gabar waliba oo caafimaad qaybihiisii kala gedisan ee wax ku baratay magaalada muqdisho gobolka banaadir iyo gobolada dalka inaan midaysiiyo aa wax qabsana anaka nakaste in faamiligeygii iyo dalkaygii wax u qabto waa habiga ugu weyn aan jeclahay insha allah waan gartay golahan gabdhaha dhakhaatiirta soomaaliya adiga maa aasaasay mise xubinaa ka tahay golahaas aniga ayaa aasaasay
إن فكر كيسية هم جيسينا وعليهم مذا كاني إن صوب عقبة مركا أركة وجرة أضل كجرة وقبلي بدنا مركاسي إن عفمات كبرتي وأنا هني نوح إن بسبيلة تجاليهين أسر كهلين إن قاضي إيه كلهين عفمات كإيوين قبلها نم بدن عفمات كم مذا قبلها وقت يلا قد ضيع أي أسكو ضيع إنا بديسية قبلها إن حقيقة تاسيب مسنع كل جي مركع عاي وحب مقامين كري لكن ما تمرك على وب خلو جبود عن هاي وأن مدي صنع عاي وحب مقامين كرنا الحمد لله استيل ما تأقول هذا اللي يقولها قبلها وحكى ديمان قشان لبي طبعا جامعة ذات هو وين يكوت على مجال هذا بخد شو لبي طبعا كاسي جاب عضو الجامعة ذول بقى إنك تان كون جبود كبدن وعاف ما تبرتا أنت هذي مركع ما تمدي سينو أنا كي أنا وحب سنو بل ما تكون جبود أو هل قولك كوميديسن بشي هاو دولار هاي اسكا قاعدة هادي اللو كون دولار اي نقون كرتا اني وح والبوان قبسن كرنا هادي ان اسكو داين انا اس هوسبيتال فرانو قبلهين او كلية انا فرانو وكو عاوين كرنا اسو ويلي فريا او قفنا ان العك قادينين او هو يدا يدلان كيدبا يدمان امد الصوماليات او وذ فرانيا هيبا وحيا او بدن او هامينينو ان شاء الله سيدو كان هامينينو اي هاي مكتبة وقارع قبلها انا مقالة من قدشة كفري دونو قردو وقارع قولها قبلها مكتبة داسي قبر والبق وعافمات كبرتا ام فكرتك والبقى برتا ام وح والبقى برتا ايمان كرتو اي وح والبقى اقلسان كرتو وامد علمي انكر وسيا دينينا قبلها عن كل يرقلينينو وان قرتي مدان قبلها ان ادي ان كهلو إن قلنا قبل هذا قاتل اسمه حاشك تي إن أنا لومي ذي قبلها برت إن عفماتك إن عقل الحاجر إن قلنا إن قاتل تصماليات ورجع قبلها سوجران مرك حير أنت ملكور أنت إن قلناهاس ودقاتل تصماليات مع حير إن كل حي قابض الشقين تسلوي هاي إلى حد ما حاسة أقبلت إن قبلها دقاتل تصماليات أوكي إن حرير بدن وهرديني oo dhanka in dhaqaatiirta aad iyo aad u maasan yihiin wala sameeyay in ururka dhaqaatiirta Soomaaliyeed ee gabdhii wiilal ku midaysan yihiin anaka dhan in xubno kanahay oo anaka tirsanahay in marka fiiriso way ku soo dhaweynayaan waay anaka ujeedka aan leenahay waxay tahay wax dhan gabdhaha wadanahay in cameraman xitaa anaka rag uma baahni gabdha cameraman ka ah oo caafimaad bartay oo u toobaran cameramanadeeda in waxa u toobaran in editorka gabdhaha sameenayaan u toobaran in anything la taliyaal gabdha ayaa inoo ah so that intaas oo dhan waxa intaas inoogu sii baaxadween in isbitaalada waaweyn gabdhaha agaasimaha ay ka yihiin ee golaha qayb ka yihiin ay ku jiraan sida isbitaalka Banaadir agaasimaheeda isbitaalo badan oo markaas magaalada Muqdisho ku yaalo ay qayb ka yihiin so that xiriiradaasi waa la sameeyay in dhanka dawladda xiriir badan oo aan la sameeyay oo aan rajaynayno inay gordhow ino soo bixi doonto dhanka in agaasimaha ee wasaaradda caafimaadka aan rajaynayno inuu wada shaqeyn sax ah aad qabatay gabdhaha maxaad qabateen okay in gabdhaha barsaaskoodi waxyaabodi hadda uu socdaa wax qabadkoodi hadda in ugu weyn aan u qabanay waxa ahayday ayaga inaas ku keenno farasti استابل كهذا السعودة بحيث تعين أيك إسكو إمادان وقت يعني إسكو إمانة كديبنا هذا عند جينا النظام كي وحقبت كي أفتر ذات إن حفلة كديب حفلة دوان روينا كدا فرق لها قبلها عندن لون ولي بس إذا وجهه هذا إبقى قيب قاتي إن وعي قلنت إن كامن وهذا وقبتي إن قلها قبلها سيد الله بكم وكويا لتريدش وكويس وسمي وعي قلنت أسي إن وحوك لو قبتي وفري إنه عرورتا وجيم الملاتي بسكو دي وحيا واسي كلا وتريدش كنون وأنا كأن جاب كان سكي قسميني هرم ركلا وبدن أرجين إنه إن إنكستو وحيابا أن قبني هدا أن ليه كرنو وح أن نتابون كرين واي لكن ووحير إن ورجيني ناهور مركسي بلارن إن أسمين دون إن شاء الله وانقرت ألا ما سنتها إن إنا عكلا مركي لقاه الله يو إن قبدهان صحفي إن قبدهان أو دقاتير تيه إن هم يقوين وحاوا إنا معنا بلسح وقبطان مركا إن إلا حدا معنا عقبادة بدن أو إدهوريا لو تلامي كرتمشيران إن عقبات وي جيران أو حا أركيسا رق لن أو كدهايو إن بيش كداركتي أما كول كو صوعا أو كدهايان قدو مسميل رق لعانا ولقين مور مريسين هورت ميداس إسكدايان رق صوماليات إن أنا مانت إن
رج ولبوا لفريستا كلنا لقاطة أيكون عن انقلها كترسني يعني ما دام عن قدومي عن كأهاي وح كلن كاس لقاطة أو سمية أو أه إن كهلا كونسبتي إن كهلا وحياة وفكرة ما تم فكرة أنا كم خن أدي بكو جرا أنا كم ركم حدي قبل أركان قبل كامرماني أركان قبل حوجي أركان قبل لطلي أركان وعسلين دمر كي أيك أنا تايتل كسكول يمن تايتل إذا كم بليدين محيدين قبنا يعني لكن مركم مقع في رسالة ده هاي مقع قولها قبلها دقاتير الصوماليات وقبلها وكذي لوغو تلقلي حسا اعطي عقود اوهوين ايتهاي ان رق قدرها وارق ممنوع وكيها انا قدر صنو رق وحي قبسك كرانا قبسنا لكن هاد استيل وحا او ديارسن قبلها اني وح قبسدان ان عقود عكت وحيتهاي ان قبلها مركي اي قصو بيرتو قولها قبلها اي حدنا دو مركا قار ايك استيدو المنايان إلي هين إن واقبحنا وكجرينا واقبحنا وكجرينا أي مين تسي وحي مركاسي نقون كرتا عقود وبدن إيه عمر مركا قار أركي كرتو وكم إذا ضد حبين سري أما قولها ضد كسري أما ضد إن قولها كاتر سنو كالي إني لبضو دي إسكود عان هذا إسكود عان إنت الربي إن لكال حالي ضد كلاكسي شقيني أو كلاكينيو إن سومالي دنا دوحي دا قبل ميل إسكوغي ما دفائيدا ما لها لكن مدى أقول بذن إيه فائيدا دا لهم واحد والبوه أكو برانيسا حقيق إنتا قدوميها وحا أركي اللي بقب نوت هل ميل وذا جوغو وكاسو ويكوسو قل دعونا هين قدومي ستنا سان إسان إلا هذي تيكلا أي مانيس قدومي تنا سان إسان إلا هذي أوكي لبضا دي مركا فيري دعوة إيغا تالو هذا لبضا دي صاحبه وهي وإسلا قسلا يا شاحي إسلا عبايا أني مركا فيري قاب مركا ساوحا نساسمي أوكي مليه كر استيل وليكا سو دعوة أدق ميل جوك أدق وليكا سو دعوة دي ميل جوك لكن وحا إفرن هب أنكو حاليو إنا لو هبلاي والا هاد المرضى مكتاونة سشق هذا خروسي ود وعلى هذا المقطعون السيف سدى سيف حيكونوا قنايا ضد مركز قلبي في عن أو سي سعدة مركز عقبات ولب إن شاء الله وحلين دون هذا إلى إيران وقرت إن هذا مثلا إن إن عكلا إن هدي عن موضوع عن كبحسن إن برامج كانوا ما دام عضو مرتعي وقف إذا سنة إنه برامج كنا لبارنا إن كدود نهربني مدوى أنت بدن إن ضو مركز إن داوين كم عنا ثقة لدى استعمال غارهم داوين كان ضو مركز أد واستعمالنا إسماريان إذن كلو FGM كأنه مقدنين كفرعوني كما دام هي أدى إفراح فونديشن عقب كتاه هدي أن كل مرة مدة داود وكان ما حد كل ترين لها أنت بدنا قبلها ما دام عفمات كأصاب برتاي أدنى قبل أقوميها نعطاي أنت بدنا صندان أقص بدنا يعني وحتى هير حتى ولشي أي جارين إن داود استعمالان ما كده بعتد إلا داود سو كله بل أديكو نشر حاي إن داوين كهرت قبلها سوى عدى حقيقة اللي بهتويني اللي ذهاي إن وجوهري هرت وحمت صندان تاع عذاب وايو إلى أبا وحو كوسمي جر نجر الله أو دبيعي أه أو قرح بضن أو قرح قوو إني سنك أدو القادن كرا وحاسم مسي ملبكي ربكو أو مي بعد هذا إلهي وحب مقرحنين أنا وح قرحن كرا داوينا سميسي واستعماشي تاسي وحي كونو نقن كرتا ملبكاقي مدوغا هادي أد بدشو واتكونو نقن كرتا عقب داسي أو إني أدق إن كساميسو نفترك سامين كو بيستو جر كاقا في ذكالي أغادا قبر بقول بإيدا إسلا قرحان لما قبلنا مير تاجا وح كل هبلاية وإيجا قرح بدن تا ما أنت أني مأمسني قبر إيجا قرح بدن إني دنيا صار أنت وح أمسنا إنا أنا قرح بدن هاي أو ما أنت قبر إيجا قرح بدن إني سنجري أنا جو مدو وح أمسنا قفل بوح كل هاي ومدو ذي حاجة بوركس كقاد قفل بوك أركو ومدو ذي حاجة بوركس كقاد بوركس كقاد مركب حافه مكرتا إن إسعدي أو قاب أو غصوص كل وجود هايو لكن دمر قاربا يلا وهي له أكسبت جريس سميانا إن وحقيقة كان كل تلين لها جودها إن إسكجوج يعني وحياها جركو ذا أم فيعنا إن وحياها دي إن مركزي جمد وحياها كان استعماشه وراشين كان كيسة أي حساسية قسمين سو لأختر هلا حريرته لأختر المقار كجوجو إن هوس بتعلو بفريها لكن إن سوق تقطو هسوق جذني وحليرة بوماتو especially وإلسو حريدي كان قبلها حساسية دقوا واحد استعمل داوين واحد حساسية أنا يسم قارئ وكعبا ونسيكر داوين كسي حساسية دا سي هو نقدا إن أكتف أي كون أنا إن مرسلين داوين كل أسبوع عدايا لكن جودهان داوين كل أسبوع عدايا وحنلي لا تلفيشن كشوا اللي قد داوين يسبا إن سامي وين إذا جيس نسا إن هالسكت جوجيو وانكسر إيه إن عكلا إن جودين كان فرعوني كان أنت بدل دمر كدبعتوك وهايا ما دام أنت جبر وحبرتي هذا الأكثر المصبر كدون سين نقطه قلنا دق إن قبلات عارفين إن دقاتير صماليين نقط قدومي وتعي ما جاء هذا وعي قلنا أتكلم عشان عارفين تاس ما شاء الله إن إفرح فونديشن إن
وأمد كلية إمانت مقالة مقدشو كجهر تكت FGM كبدنك فرعونيقة إن ويجران برامشة بدن إيه عن سميني أو سنة كاني حد لبدو كون سغالي تمون كي سديدي تمون كبا إنك سلوك سديدي تمون كدمات كي سقبلا دل كلان عن قصو سميني أو حقيق عن سو أرقنا يرسر جيب بوحدة قبر إن قدنك فرعوني قلو قدي هذا اللي يقبح ولي متي أو ما أنت مركي اللي يقبح ولي متي وهاليس كي دي دعيان كعنتينا كدلي وحيا ما عن سو أرقنا قبلا دا إن مقالة مقدشو إن عن قصو أرقنا مركزي واحد دريمي كرتا إنو سامي وين وقسني قبلها إن حقيقة مركي أنا جيت إفرح فونديشن أنا كجيري وعجنيت أسميني إن وحياه بدن أو حسمينا كهرتجا إن كهرتجا يعني جودنكا وعن أسمينو دنكا عط إن تلفزيون هذا إنا متكم إذا هتلا المقالة مقدش أنا كوسمينا حفظ أنا سكو كان دتك سنة هو عجن برامج كأنت بواسمينا إن وح بشارين يا هرت إنا صاري دونو إن سنة كلامه تكون إلا باتن كبش فبوري لحد فبوري وولد إن FGM كا إن عن صار يدون بوجي إن عن كل ما قاعد دري هدي باتين من دمر جوجي كنين كفرعون كا أو يمكن إيه هاي قبل جبو إيه القرآن قارك من ذا قاتير تم قالت المقدسه بوجاس أنا واحد لدون كنين كفرعون كا وتفيه بدن عن مركزي كغور بحية قاب كيسي وهذا عن جعلها إني كفى إذا استان بوجاس وقتك وصباح ولو استنا يمانت إن كنين كفرعون كا وقائد لحد فبوري إن شاء الله إن قفوا البوع عثمات كبرتي وحيابها وأركو وحن جعلها إنه وجود بيبل شديسة وحيابها وخطر تبدني أرك إنه وحكة قراء استيل قراءة متهد ملولي كربو وقرتي بلاي وقراء لمدي كرفع تمو وقراء لكن وحالي دي كرا وقف عثمات برتي هذا الواحد يبكى أرك أمانة كجواب علينيو قفوا البني بكو أرك ما تدو كجواب عليو وحين أقوم كرتا دلكي وهرمري أتي أد وقبت بالشد هذا وأرجيني يا بوغاس إني سود دمين دونان دمان أمد مسلمين تميل والبئي جوغان قارهان قبلها الصوماليات مركزي تعديد إن قدنين كفرعونيغا وان كرتي إن واهقاق إن داو ديال إن قيبي يقودن بي برامشكا رون إيهامي أيان سو قارني برامشكا وحمرتين نوو إن فاضوما إسماعيل محمد إن فاضوما دي آن كولا كفتمو إن مستقبلكا إن ما داما أتري إن وركاغ روح كوجيرتي ان معناه دمرك وحبرشاد كوجيره هادي انا حريرك يا سميان وكلا ان عقبات كنت ادي غورمه رجينا نقولسد ان انا محرجينا ان نقولسد وقتي مستر كسو دمي ان شاء الله ان ساس صوت سي اوغيدا ان علف كيغ ما قين دعاء بنقن دونو هرك غورسن دونو لكن وح اني اي قرشيسن مستر كيغ وقتي ان سو قاتو إن شاء الله إنا بورسن دونا كدبنا بوركي إيه شقدي دي أنكلي إنا أودحين دونا أنا وولي واحد برشيد يدسي أقرن دونا إن شاء الله وانقرت أقدم بين إن ثلاث أصيل لهاد إن قبلها ولا علىها إيجن واحد برنا يا يكو أم واحد برن يكو همي قاعد قرتي شعل إني كارن أم كسر ربع ما حد كله ترين لهاد إن جود هن قبلها وده شعل هاي ميل وبيشوغان إن سلام قيمة بدن أو سلام يا قبلها تلفزيون كشوي لدامنا يا لأن واحد كله تري لها قبل ولي بقى حتى باجولار ودا إني كونتينيوس كسي دكتور إيه سي جوكتي سو إن هذا مستر تهاي بقى الحمد لله إني بيها شلي سيرة تسيتو هذا فاميلي اللي هذا هاي وما أنت إن عرور اللي هذا هاي واحد برتينا إن مقالة مقدشة كنا والله وحني لها ميد كلي أو هم بلينا وواي أنا وإيقا في عنتها أنا كلي واحد برشدة اسكو دا إيه لكن لنعيب بدن اسكو دي سي وحني كرا وميد كلي أنو هم بلينا يو إن قبل ولي بقى مستقبل جعلنا وجعلني نول شيء ذا ميل ونكسن إيه كل صوب بحده وعندي كرا جوشين هروسي وذا وحيابه إيه دت كمركزي أقريان إن سدا إن قبر واحد برتي إن وبلش واحد برتي تاسيها لأمينه إن هاليسك جوجيو إن قبر واحد برتي جكا كذا مبسو إن رجع مع ماذا سيدعان هاليسك ريريو ليش الشيب كوقت لو مسكي وحيابه أنت ودينه وحنا كلنا ترين لا إن إسكي ريان وهل كسنع ليش الشيب كسمينا يعني هل جبتر إيه أقريان سيأيك علم وقارن قبلها جودهان قبلها دما ودجع لهاي وكل يرجلنا يا واحد برشضة وهاي إن وهجاك إن أنا ما سنت هاي إن فاضمو قمتي يجوا جبدي أنت أيان جعلنا نكسر جوا جبيو برامج كيرون يهمي وطبعاً كاني مرتين نجوه هاد فاضوما إسماعيل محمد وراه جبر واحد برتاي حدنا إني جعل إني أحسي برتو ثمر كنا كم ده قلها تقاطير تقبلها سوماليات أور إيد إيش سدش تمام طبعا كم دي سيه هنا قدومي أتاي سواء كروا جبر أنت بنا أود ده إن حقوق ده دمركا إذا دائر قبلها دعوة يتفق شباب لأنه حكود يرجلين إن سنة أو كله نقدان أو فاضل ما يكون ضيدان يقبلها كله يوهم يقله يدونه إن برشيد حقوق تام
ميرو باجوكتان دعوة ديالسي أسيني بدقليو والسلام عليكم ورحمة الله وبركاته. هذا ما صنته.